мақомоти расмӣ ва сарони донишгоҳҳо бо ситоиш ва қаноатмандӣ хабар медиҳанд ки шумораи зиёди донишҷӯён дархост карданд ки ба хидмати ҳарбӣ фиристода шаванд. рӯзи 6 май хабар дода шуд ки 120 донишҷӯи донишгоҳи Бохтар имтиҳони давлатии худро супурда роҳи артиш шудаанд. гуфта мешавад 35 нафари онҳо хатмкунандагони факултети сиёсат ва идораи давлатӣ ҳастанд. имрӯз госҳои давлатиро ба бои аъло супурдем ва бо як қатор ҳамкурсон бо хоҳиши худ ба сатҳи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон пайваст мегардем. аммо як наворе ки дар шабакаҳои иҷтимоӣ мечархад гусели ҷавононро нишон медиҳад. онҳо пеш аз рафтан ба хидмати ҳарбӣ бо падару модари худ хайрхуш мекунанд. муаллифи навор аз онҳо мепурсад ки донишҷӯи куҷоянд. онҳо дар посух мегӯянд ки коллеҷи техникӣ ҳастанд ва онҳоро маҷбуран ба артиш гусел доранд. واجبیان ترام خارج کردن مجبوری ها استودنت بودی اجازه میخوندی کالج تکنیکی دا احتیاط کردن واجبیان قطعیه گام نیست. این نوار کی و در کجا ثبت شده است معلوم نیست، ولی برخی از آموزگاران دانشگاه‌ها در صحبت با رادیو آزادی شکایت کردند که مقامات هر روز از آنها اجرای نقشه دعوت به ارتش را طلب میکنند. یک منبع دیگر در حکومت ولایت ختلان به رادیو آزادی گفت که چنین نقشه روز 4 می در جلسه رئیس ولایت ختلان قربان حکیمزاده اعلان و تصدیق شده است. بر پایه آن دانشگاه باختر 300، دانشگاه کلاب 150، دانشگاه دنغره 250، دانشگاه طبی ختلان 60، دانشگاه انرژتیکی لیوکند 89، دانشگاه تکنولوژی کلاب 65 دانشجوی خود را باید به خدمت حربی فرستند. رئیس یکی از دانشگاه‌ها که نخواست نامش ذکر شود گفت از بس که این تعداد اختیاری جمع کردن نمی شود برای اجرای نقشه نه تنها از تشویق و تبلیغ بلکه فشار هم استفاده می شود، اما مقامات موجودیت همه گونه فشار را رد می کنند. کورس پنجم فاکولته تاریخ و مناسبات بین‌المللی با خواهش خدمت به صف قوای مسلح جمهوری تاجیکستان و خدمت می روم.